السلام عليكم مرحبا بكم الناس الكل. ان شاء الله اليوم لو 28 سامحوني. Le 28 septembre, اليوم le 28 septembre 2019 comme ça a été convenu. ان شاء الله اليوم نحكيو على الاوفر d'emploi valide متاع الكيبيك. اللي هو معناها j'ai eu beaucoup de questions concernant l'offre d'emploi valide tant اللي l'ARIMA maintenant il est basé sur les candidats اللي عندهم déjà l'offre d'emploi valide, le fameux offre d'emploi اللي خاول لهم تجيهم dans un premier lieu l'invitation pour déposer la demande certificat de sélection permanente, par la suite pour aboutir à la fin à la résidence permanente اللي هي des démarches اللي en cours en attendant حتى لوين الميفي plutôt تولي تبعث les invitations les ressortissants étrangers sur la base du besoin du marché réel اللي هو معناها نجمو نقولوا اللي هما les listes des domaines de formation اللي هما يكونوا prioritaires en premier lieu حتى لين يوصلوا الكوتا اللي حاجتهم بيهم ومن بعد يتعداو pour tout le monde. هذا البرانسيب. دونك بريف اليوم ان شاء الله نعملوا je vais récapituler la situation معناها شنو جديد شنو اللي موجود في الساحة بتاع l'immigration à un niveau provincial ou sur le niveau fédéral. ما يخفاش عليكم اللي ça bouge énormément اللي في الكوتي fédéral surtout في les provinces. Nomination beaucoup معناها les provinces ils ont adapté leur nomination provinciale وحلوا في الجام où plusieurs programmes sont ouverts présentement, où plusieurs invitations sont soumises نجم نقولوا d'une façon hebdomadaire كل جمعة كل 3-4 أيام ثم province تعمل extraction تبعت des invitations au niveau fédéral معناها متحركة بالكدا. niveau الكيبيك ما زلنا في الروداج ما زلنا ما عرفوش وقتاش توفى البريود دو روداج. نجم نقول سي دو l'incompétence بريف هذا هو شنو نقول سي معناها illogique و فريمون خلاو العباد الكل اون انستانس العباد الكل اون ستاند باي هذا الكل خارج على النطاق جميع الأطراف سوف مينيستير ديميغراسيون على راسهم وزير الهجرة الكيبيكي اللي الميزون بلاس والديماراج نتاع هذايا لاريماج ولاريما و اون رالونتي منجموش تفهموا علاش رالونتي بورتون اللي عندهم لي ressources nécessaires ou l'effectif nécessaire pour commencer à traiter un nombre important de demandes. معناها وزارة كاملة pour chaque 2 semaines 400 personnes avec عندها هي un rythme de traitement de 2000 par mois. قاعدة تنفيتي في 400 و 300 و 200 personnes اللي هو مش معقول. surtout كي نعرفوا لي l'inventaire اللي été purgé باللوا 9 معناها ما عندهم حتى دوسي توا يتريتيو فيه. يزيدوا يسكروا البروجرام البيك les étudiants اللي هو نقولوا الوحيد اللي قعدوا apart اللي قاعدين المينيستير يخدموا فيه اللي هو ترانزيسيون من ستاتيو نتاع ليتيديون باش ياخذ السيرتيفيكات سيليكسيون بيرمانون في البروغرام اكسبيريونس كيبيكواز هذا وقفوه حتى في نوفمبر. ثم بروجي دو لوا باش يبدلوا فيه هو دو تيل سورت ils vont écarter tous les étudiants اللي ماهمش يخدموا اللي ماهمش باش يخدموا في دومين دو فورماسيون ولا في ميتي اون دوموند معناها هذوك زاده ما عندهمش الحق يصبوا في الباك. معناها ثم دي ان بولفيرسمون توتال في شكشوكة نقولوا شكشوكة في الهجرة وماناش عارفين البود دو تونيل نتاعو خاطر ما موري شيء معناها ما عاد يصرف من عدل كله مش واضح. beaucoup de questions beaucoup de points d'interrogation على لي ديمارش على البروسيدور على وين ماشية كيفاش هذا كله ماهوش واضح. لي زيكستراكسيون محطوطين الكريتير نتاعهم بورتون معناها يقولوا il publie معناها les critères de sélection mais إلى متى sur quelle base. نقولوا اللي هما موجودين هنا c'est 3600 personnes qui ont vu leur demande CSQ refusée باللوا 9 وهما résidents في الكيبيك. وينهم هذوما qui seront traités d'une façon prioritaire وينهم ما وصلناش معناها 400 demandes مرة 200 معناها وصلوا توا في 1100 من جويلية توا أنا قريب أكتوبر من جويلية لأكتوبر معناها يخدموا 1000 دوسي اللي هو مش معقول on comprend rien. نجمو نفسروها بحاجة بركة اللي هو
باش يوصل ل40,000 يظل لي السنة باش ياخذ 20,000 مش باش يوصلهم حتى ل40,000 اللي واعد بيهم، يظل لي معمّل على 20,000. هذايا الكل نتبعوا فيه، ما في اليد حيلة، ما نجموا نعملوا شيء dans ce sens. On observe et on attend، هذايا هو. في النيفو نتاع الكيبيك شنوا جرى آخر extraction جرات le 19 août. عندك 19 août آخر وحدة جرات، صدقني يا ربي ça fait une semaine. سامحوني بالله juste les invitations. آخر وحدة جرات le 19 août 2019. هذه على مقتضاها عطاو جبدوا 444 invitation de telle sorte invitaو tous ceux qui séjournent au Québec وعندهم permis de travail ولا offre d'emploi. هذوما اللي عيطولهم، هذوما الآخرانيين 444 هما اللي شافوا لي دوموند بتاعهم فيهم، معناها ماك الجماعة متاع 3600 من 18000 اللي يتروفزوا. و elle séjournait au Québec le 16 juin 2019 alors qu'elle était titulaire d'un permis d'études ou de travail. معناها الجماعة اللي هنايا وعندهم permis de travail ولا permis d'études le 16 juin هذوك شافوا رواحهم ياخذوا des invitations. وقبلها extraction جات le 17 juillet 259 personnes ceux qui détiennent une offre d'emploi valide. هذوما لي زيكستراكسيون الآخرين اللي جراو للكيبيك اللي هما كيفاش هو حكاية فارغة معناها سي ريان دو تو بالنسبة كبروغرام معناها اتونت لهالبروغرام هذايا سورتو لي جون كي اون ديبوزي لي دوموند. لا غير حل من 9 سبتمبر 2019 معناها إلى ايتي لونسي، معناها سكر العام زيرو افونسمون فيه. لي جون معناها من 2016 صبوا انولاو لهم لي دوموند نتاعهم. فريمون الكيبيك مش واضحة ماهيش واضحة، ماهوش قاعد يوضحوا ونستناو. ما نخفيش عليكم معناها في لي رومور يقولوا معناها دون لي كوليس معناها لي بروفيسيونيل اللي بارل معناها ils attendent février 2020 معناها كي باش يتحلوا البورتاي نتاع لومبلويور وقتها il va lancer ولا ما نتصوروش كاس كي va lancer معناها يتحل البورتاي امبلويور معناها il se croit اللي ليزومبلويور الكل شادين الصف ما عندهم ما يعملوا في حياتهم باش يبداو يعملوا ريكروتمون ولا باش يعملوا لي زوفر دومبلوا فاليد. اوكي باش يعمل لك اوفر دومبلوا فاليد ما نتصوروش اللي هو باش يشدوا الصف وياخذوا ان اوفر باش يعملوا لي اوفر دومبلوا فاليد وما غدويك باش يجيه الكانديدا. معناها الكانديدا باش ياخذ 6 شهور باش ياخذ السي اس كيو نتاعو ومن بعد عنده 22 mois pour avoir la résidence. معناها شكون l'employeur qui va prendre en charge ولا باش يبدا il se précipite باش يوقف le 2 février 2020 وبور ديبوزي ان اوفر دومبلوا فاليد باش يحل مشكلته في المونك دو مان دوفر. حكايه فارغه معناها، انا من رايي الشخصي حكايه فارغه وحكايه ما تجدش. أه وجو نتروف معناها ما نشوفش في بوادر امل من الناحيه هذه اللي هو باش يلقاو حل سحري. الحل الوحيد اللي هو معناها انا نشوفه واللي نتصور اللي هذايا هو اللي باش يجرى فانت كونت باش يعديو 2019 معناها هذايا هاكا يسكروه في 40,000 البروميس نتاعهم ومن بعد يحلوا ليميغراسيون اون طونك كو مينيستير هي تستدعى حسب البزوان دو مارشي دو ترافاي. مش باش تقعد تستنى فيهم لي زومبلويور خاطر جربوها قبل ما مجاتش ومش باش تمشي توا خاطر ما ثماش كيفاش افونتاج لي زومبلويور بور ريكروتي ولا بور اونتامي سيت ديمارش لونغ واني با فونكسيوني ماهيش براتيك معناها بالنسبة للامبلويور ما عنده حتى ربح فيها. شكون باش يمشي يخلص 200 دولار هكاكا بوغ ان اوفر دومبلوا فاليد والامبلويي نتاعو باش يجيه بعد عامين ونص. مش معقولة ومش لوجيك. اوكي هذايا هو نستناو مازلنا معناها في لي ريغلومون في القرارات نتاعهم كل مرة يسقط في قرار ما نعرفوش هذيك كيفاش يخدم. الحاجة الواضحة اللي هو ما ثماش تمشي واضح، ما ثماش منهجية، ما ثماش بروتوكول معناها تحس اللي ثم بلان داكسيون قاعدين نتبعوا فيه قاعدين هكا كيفاش يبلفطوا كيفاش هكاك تدز تخطف. اما هذايا شكون الضحية في الاخر؟ هما لي كانديدا كي بوستول و تو لو سيكتور تو لي زومبلويور المارشي دومبلوا كرواسونس باش تمشي
وتطيح، الريتم d'accélération نتاع l'économie معناها ماشي باش يطيح. il a profité العام الأولاني من l'élan اللي خلته له البارتي فيدرال باش هاكا خذا لي retombées économiques نتاعهم، أما l'élan ما خذته الجروب فيدرال نتاع كويار قبل ما ياخذوا هما ليليكسيون نتاعهم. أما ça n'empêche معناها الروتار والرالونتيسمون باش يجرى مش جاي فيه وقت ما يفكوا حد. هذايا بالنسبة لكيبيك. دونك نرجعوا لي زوتر بروفانس كيما قلت لكم الفيدرال يبوج énormément. الكوتي نعرفوا احنا الفيدرال اللي المفتاح نتاعو هو البروغرام travailleur qualifié fédéral اللي هو اللي exige une année d'expérience dans les catégories O, A ou B, un niveau 7 في الفرنسي minimum pour être admissible. ومن بعد يدخلوا في الباسان يعطيهم السكور اللي هو يسمى سيستم دو كلاسمون جلوبال، على اساسه يجرى الاكستراكسيون. اخر اكستراكسيون جات في 462 462 الفوق. سا نومبيش اللي عندهم اقل من 462 هذوما ils peuvent avoir 600 points supplémentaires باش هذا يجيهم بالنوميناسيون بروفانسيال. معناها il y en a plusieurs provinces qui cherchent des candidats في الباسان انتري اكسبريس، يشوفوهم حسب الكريتير نتاعهم، حسب ليك شنو اسمه نقولوا احنا لي بروفيسيون اللي يخدموا فيهم، يعطيوهم دي انفيتاسيون. الانفيتاسيون هذيك تعطيه بمقابل 600 نقطة، معناها 300 بلس 600 يولي 900 اوتوماتيكمون سورا اكستراكتي في البروشين باك ديكستراكسيون اللي هي سوفون شاك دو سومين تجي كل نهار 4 جمعة بجمعة. هذايا بالنسبة للنوميناسيون بروفانسيال. أهم بروفانس توا تحركت احنا نجمو نقولوا اللي هي ساسكاتشيوان. ساسكاتشيوان اللي شافت كيفاش نقولوا احنا الليست نتاع الليست دي ميتي اون اوكوباسيون دو موند، بدلتها لو 18 سبتمبر، بدلتها دون فاسون كبيرة. معناها إلى انغلوبي نقولوا برشا معناها سي ام بي بوكو دو بروفيسيون ils sont en demande، ما خدتهم الساسكاتشيوان دو تيل سورت حلت الباب على مصراعيه للبروغرام نتاعها. دونك هذا البروغرام تاع ساسكاتشيوان ان شاء الله نعملوا له فيديو نفسروه شنو هو لي زيكزيجونس نتاعو. اما سكي امبورطون اللي هو لو 25 سبتمبر اللي فات، معناها يظل نهار 3 جو كخوا نهار 3 ميركودي يظل نهار الأربعاء، عيطت 769 كانديدا في انفيتاسيون واحدة. 769 سي énorme pour une seule extraction. هذا النومبر هذا tout le monde ils ont eu des invitations. les invitations نتاعهم تخول لهم يصبوا لي دوموند نتاعهم للساسكاتشوان. الساسكاتشوان تعطيهم نوميناسيون بروفانسيال ديزينياسيون تخول لهم باش ياخذوا كيفاش يقولوا 600 بوان دون لو سيستيم اونتري اكسبريس. هذه بالنسبه للساسكاتشوان. شنو هو ليكزيجونس نتاعهم؟ هو سكور لازم أقل حاجة 70 سولون لا جري نتاع الساسكاتشيوان. عندها جري زادا هي دو كالكول تتحسب اللي عنده 70 بوان ينجم يجيه في معناها كيفاش يقولوا ليست دو سي ام بي نتاعو rentre dans la liste des occupations en demande. هذه يعيطوا لهم في الكانديدا. دونك هذا نحب نعقب عليه، معناها جوست j'annonce معناها je fais une annonce. بالنسبة لنا احنا في Bienvenue Canada on a ajouté un autre service service d'évaluation préliminaire. احنا قبل كان عندنا un rapport préliminaire concernant le Québec وعندنا un rapport mixte اللي هو Québec et entrée express في البروغرام travailleur qualifié. توا عندنا سيرفيس سميناه لو كومبلي اللي هو évaluation préliminaire sur tous les provinces ouvertes. معناها اللي يعمل الكستيونير الأولاني نتاعو نعملوا له ان calcul de score une évaluation selon tous les programmes ouverts. معناها كيبيك، ساسكاتشوان، مانيتوبا، نوفيل-إيكوس، لونتاريو avec les volets نتاعها، l'Alberta, Prince-Édouard، كلهم نعملوا لهم l'évaluation. Il aura un rapport détaillé avec tous les programmes ouverts où son score ولا son profil il est admissible. هذا يخول له اللي هو عنده tous les كيفاش تقول tous les clés pour tous les provinces و c'est à lui de choisir la destination اللي نجم يختارها ولا
معناها ياخذ لي سيرفيس نتاعنا نجمو ناسيستيوه ونعطيوه البروغرام لو بلوز اديكوا اللي هو باش نجمو ناسيستيو. هذايا من ناحية. من ناحية أخرى السيرفيس نتاعنا il comporte en premier lieu l'évaluation, préparation نتاع الدوسيي نتاعو, الديبو في l'entrée express fédérale. ومن بعد au cas où il a eu les nominations, notre service inclut tous les demandes concernant tous les provinces. معناها تنجم تجيك nomination من 2 3 provinces ونصبوا فيهم الكل. معناها on peut vous assister, juste الفري نتاعهم أكثر خاطر ثما les frais gouvernementaux de chaque province, mais pour multiplier les chances d'avoir une désignation اللي هي importante ou primordiale pour avoir les 600 supplémentaires, 600 points, et pour avoir une extraction directe في l'entrée express باش تاخذ الفيزا نتاعك في 6 أشهر. هذه نسكر القوسين هذوما. دونك الساسكاتشوان كما قلت لكم حلت. المانيتوبا كيف عيطت 224 كانديدا في البروغرام نتاعها لو 25 سبتمبر اللي فات. بالنسبة لمانيتوبا، المانيتوبا عملت التيراج نتاعها، استدعت 59 معناها عيطت 132 بيرسون، أما عندهم سكور 519 اللي هو ان بو إلفي بالنسبة لمانيتوبا. لونتاريو كيف عيطت في الفولي كابيتال هيومان avec une liste de professions, liste de فيهم لي كونتابل، فيهم لي زانفيرميير، فيهم هذوما الكل عيطت لهم. فرانس إدوار زاد عيطت. هذا هو لونتاريو في الفولي فرانكوفون. هذا مازال من ماي اخر اكستراكسيون جرات، مازالوا ما عملوش اكستراكسيون. هذا البروغرام هذا مطلوب برشا بالنسبه لسو كي سون بيلانغ، معناها اللي عنده نيفو 7 في الفرنسي ونيفو 6 في الانجلي. هذوما كلهم يستناو ثم نوميناسيون قريبه ان شاء الله باش تجي بالنسبه لونتاريو، خاطر سا دات دوبوي لونطون. من ماي عيطت 400 واحد، 200 300 جو كخوا 300 بيرسون عيطت لهم في الفولي فرانكوفون، اللي هو بروغرام نجمو نقولوا لي مغربان ينجموا يبوستيليو فيه، خاطر النيفو 7 في الفرنسي اللي هو بي 2 انترميديير، مي النيفو 6 اللي هو نقولوا 5 et demi dans tous les épreuves نتاع اللي هي التيست نتاع الانجلي، اللي كيفاش نقولوا احنا accessible pour il y en a des personnes qui peuvent atteindre ce niveau facilement خاطر intermédiaire dans les deux langues. هذه لونتاريو فولي فرانكوفون نستناو في اكستراكسيون تجي تعطي بالكدا لي بروفانس. كيفاش نقولوا زاده نيو برونزويك اللي البروغرام نتاعها اللي هو كان مسكر وما يقبل ديجا كان لي كانديدا اللي هما ديجا في نيو برونزويك نو عنده دوزيام فولي نتاعو il invite selon la liste des domaines de formation اللي عندهم ليست دو ميتي اون دوموند. نيو برونزويك تعيطت مليح معناها عيطت elle a fait une des invitations ça fait une semaine je crois الجمعة اللي فاتت نيو برونزويك عيطت beaucoup de candidats dans son volet entrée express pourtant اللي هي مسكرة. ما نحكيوش على البارتي معناها الفولي استراتيجيك نو، الفولي اوردينير نتاع الترافايور كاليفي نتاعها اللي فيه دو بارتي ينجموا يصبوا في ديريكتومون على خاطرهم هما ils sont résidents ولا ils travaillent déjà في نيو برونزويك، اما هي elle peut choisir من الباسان انتري اكسبريس دي ميتي اون دوموند. هذه من ناحيه. نيو برونزويك زاد لو 23 بدلت السيستم نتاعها، قبل كان نبعث الدوسي بابي، هذه دوسي بابي كيما لالبرتا، نو توا ولات عندها بورتاي اون ليني نتاع نيو برونزويك نصبوا تو لي دوموند اون لين. هذه هو بالنسبه للنوميناسيون بروفانسيال. وبالنسبه للنوفوتي نتاع لي بروفانس اللي انا نشجع عليها بالكدا اون اتوندون الكيبيك اللي مازال ماهوش واضح في قادم في قريب الايام. دونك لا سول كونترانت اللي نجمو نلاحظوها بالنسبه لي بروفيل نتاع لي كانديدا لونتري اكسبريس هي البروف دو فون اللي هي سي ان بو إلفي، اللي في مقدورو باش بريفوار معناها بروف دو فون ينجم يصب في لونتري اكسبريس. c'est plus fiable, c'est plus fluide معناها elle est en cours واللي y en a beaucoup de monde والبصن قاعد يتعبى معناها يتزاد. حتى في السكور ديكستراكسيون ما هبطش معناها من 463 462 هبط المرة اللي فاتت، مازال عالي شوية. والبصن اللي رومبلي اللي نا ابوبري 6000 6800 دوموند في البصن عندها سكور انتر 450 وال 470 جو كخوا، معناها الفورشيت معبية والبصن قاعد يزيد يحبي.
معناها n'hésitez pas si vous avez la compétence, si vous avez vous justifiez une année d'expérience, surtout langue كان تكلموا français بركا essayez d'avoir le niveau NCLC 9 le français si vous êtes bilingue vous aurez plus de chances حتى بالسات تنجم تتعدى في الفرنسي أما il faudra bien avoir un niveau 6 في l'anglais en parallèle هذه grosso modo النوفوتي متاع شنو حاجة بركا جوست نحب نقول عليها بالنسبة للساسكاتشوان الساسكاتشوان بالنسبة للريبريزونتاسيون معناها les consultants réglementés en immigration euh, ils ne peuvent pas déposer au nom des candidats sauf s'ils ont un numéro d'acceptation ou s'ils ont une accréditation auprès du Saskatchewan كيما الكيبيك عندها زاد l'exigence هذيا معناها تيتر ديكزومبل انا معناها عندي نيميرو فيدرال ار 526585 وبالنسبه للكيبيك عندي نيميرو 11698 اللي هو ماخذ اوتوريزاسيون من الكيبيك اكزامان وبايمون دي فري وهذوما الكل باش تاخذ اوتوريزاسيون من الكيبيك. الساسكاتشوان كيف لازم يكون الكونسلتون عنده كيفاش يقولوا هو لوتوريزاسيون ولا لاكريديتاسيون بور ديبوزي او نون دي كانديدا بالنسبه للساسكاتشوان اللي بيرسونيلمون ان شاء الله نحاول ناخذها زاد هذه نتاع الساسكاتشوان مي هذه كاركتيرستيك معناها اللي يقول لك نحب نصب لك الساسكاتشوان كونسلتون انجدو قول له عندك لاكريديتاسيون من الساسكاتشوان ولا ما عندكش هذايا هو فيت اتونسيون دون سو سونس pour ne pas avoir une mauvaise représentation ويتلزق الحاجة لا تحمد عقبه هذه entre guillemets donc هذا هو بالنسبة un survol sur l'actualité de l'immigration. Donc, juste une question. قال لي سامحني niveau 7 يعني B2 على خاطر عديت التست وجبت B2 قريبة للسي 1. بالنسبة لل7 البي 2 هي نيفو 6 و 7 il faut معناها لازمك البي 2 افونسي تمام اما بالبوانتاج معناها بالبوانات لازمك البي نعطيكم الديتاي ان شاء الله نحط لكم بوبليكاسيون تاع الديتاي نتاع السكور افيك لي نيفو كوريسبوندون اما افهموا حاجه اللي البي 2 اللي هي ان سي ال سي 6 وان سي ال سي 7 زوز لما تشوف انت السكور نتاعك وين يا بي 2 طايحه اللوطه يا الفوق كان قريبه لسي 1 معناها ان سي ال سي 7 هذه بالنسبه للبي 2 بالنسبه للان سي ال سي 9 اللي هو نقولوا سي 1 اما السي 1 فيها الان سي ال سي 8 وال9 وال10 معناها النوف لازمك تكون انترميديير في الوسط السكور نتاعك يكون في الوسط نتاع السي 1 مش طايح اللوطه خاطر يولي 8 ما يتعداش ولا معناها 10 هذاك وبالنسبه للسي 2 اللي هو الان سي ال سي 11 و 12 هذوما هو الريبارتيسيون نتاع التابلو دو سكور هذا هو بالنسبه للريبارتيسيون دو سكور سولون النومنكلاتور نتاع الكلاسمون نتاع لي لونغ دونك هذا هو باهي نرجعوا اليوم الموضوع نتاعنا اللي هو البيرمي دو كيفاش يقول هو لوفر دومبلوا فاليد شنو هو لوفر دومبلوا فاليد هنايا il faudra bien distinguer entre deux processus هما يشبهوا لبعضهم في حكايات اما ils sont tout à fait différents qui mènent à deux résultats différents اوكي صحيح complémentaires l'une a un tronc commun ما بيناتهم mais ما يمنعش اللي il mène à la confusion معناها عباد تضيع معناها تقول لك offre d'emploi valide ولا offre d'emploi ولا contrat de travail وعندي UMT non c'est pas ainsi donc il faut distinguer ثم deux démarches démarche اللي هي تسمى démarche travailleur temporaire اللي هو إنسان احنا نعرفوه contrat de travail هذه البروسيسوس نتاع l'emploi de offre معناها contrat de travail جاي على أساس اللي هو travailleur temporaire باش يخدم مديد على روحه عام اثنين اللي يكتب له من ربي ويروح هذه باش تبدا بالامبلويور لازم يعمل اون étude d'impact sur le marché du travail هذاك في الكيبيك نحكيوه يعمل étude d'impact sur le marché du travail فيها يجوستيفي اللي هو il n'a pas pu trouver un résident permanent ولا un citoyen canadien pour combler le poste اللي عنده معناه انسان عرف عنده بوست نقولوا احنا اتيتر ديكزامبل ميكانيسيان عنده جراج اوكي ما يحب في ميكانيسيان ما لقاش لازم يعمل بوبليكاسيون دو لوفر نتاعو durant 30 jours 30 jours هذوما il accepte les gens معناها يقابل كان جاوها شكون يبوستول لوفر هذاك يقبلهم
يحكي معاهم، كان عجبوه معناها سوفون ما عجبوهش خاطر هو باش يتعدى المرحلة الثانية، كان عجبوه سي بون تنحى المشكل نتاعو، كان ما عجبوهش الكل ولا ما جا حتى حد، دونك باش يحاول يجيب واحد من ليترونجي، دونك il procède à une étude d'impact sur le marché du travail، بعد ما يعمل كل l'annonce 30 يوم هاذيك ويعمل كل rencontre وفي الآخر نتاعهم ما نجمش يجيب حتى حد، يمشي يقدم هذيا تسمى étude d'impact sur le marché du travail للIRCC للإميغراسيون نتاع كندا. وفي نفس الوقت عنده l'employeur اللي يقمرو من l'étranger يحكي معاه وعمل معاه un contrat de travail، يعمل له ديبو نتاع un certificat d'acceptation كيبيك للميفي المينيستير ديميغراسيون نتاع كيبيك، دونك باش يعمل دو دوموند اون ميم طون، واحدة للمينيستير نتاع ليميغراسيون فيدرال كندا الكل اسمها UEMT، وباش يعمل دوموند CAQ certificat d'acceptation de كيبيك للميفي باش يحطوا فيها السي في نتاعو والدبلوم والحكايات هذوك الكل. هذوما الزوز باش يعملوا له تريتمون تاع الدوسي سوفون ياخذ 4 شهور، يخلص الفري نتاعو ابوبخي 1300 دولار كومبيني ما بيناتهم الزوز، يخلص كل الفلوس هذوك ويقعد يستنى. هما باش يبداو يعملوا لي ريشيرش نتاعهم ويحكيو مع بعضهم لي زاجون ما بين زوز وزارات، ومن بعد يعطيوه الريزولتا مع بعضهم، واحد يعطيه ان سيرتيفيكا داكسبتاسيون دو كيبيك، وواحد يعطيه ان يو اي ام تي بوزيتيف معناها اللي هما وافقوا له على المقترح نتاعو ولا هو الاوفر نتاعو اللي هو خاطر هو ما لقاش خدام. دونك ياخذ الزوز وريقات هذوكا ويعطيهم للخدام نتاعو في بلادو، يمشي يصب دوموند دو بيرمي دو ترافاي، يقعد شهرين هذا بيرمي دو ترافاي، ومن بعد ياخذ بيرمي دو ترافاي ومعه فيزا، ياخذ الطيارة نتاعو ويجي لكيبيك على روحه ويشد البوست. هذه هو ديمارش تومبورير، هذا نتاع ستاتيو نتاع معناها البروسيسوس نتاع ان ترافايور تومبورير. الكاركتيرستيك اللي نجمو نحلو ما بين قوسين فيهم هما بالنسبة لي فونكسيون اللي في الكاتيجوري سي، خاطر الاو والا والبي السيد يجي يخدم على روحه مرحبا به كل شيء، وينجم يجيب العيلة نتاعو ويجيب الفامي نتاعو وياخدو دي بيرمي دو ترافاي اوفير، معناها كانوا راجل يجيب مرتو تنجم تاخد بيرمي دو ترافاي اوفير، ولادو ياخدو بيرمي ديتود خاطرهم اونفون تاع ترافايور تومبورير. Par contre, ceux qui auront un offre d'emploi في الكاتيجوري سي كيما نقولوا لي بروبوزي او بينيفيسيير، الفونكسيون اللي هما ما يسحقوش برشا تكنيك ولا برشا قرايه، هذوما مساكن نقولوش مساكن معناها القانون هو هكا يقول ما ينجموش يجيبوا الفامي نتاعهم كان بعد عام، وساعات تقعد حتى تكشي العامين. علاش؟ خاطر كونسيديري في الفيبل ريفوني ما ينجموش يسوفونيرو لي بيزوان نتاع الفامي نتاعهم بالريفوني اللي ياخذوا فيه من عند لوفر دومبلوا. دونك كاتيجوري سي راهم يجيهم الاوفر اما ما ينجموش يجيبوا الفامي نتاعهم من الاول، نجموا كان من بعد. هذا بالنسبه للبروسيسوس نتاع ترافايور تومبورير. بالنسبة للوفر دومبلوا فاليد، لوفر دومبلوا فاليد هذه تدخل في نطاق البروغرام نتاع travailleur qualifié دو كيبيك، معناها ريزيدونس بيرمانونت باش تقعد هون. الريزيدونس بيرمانونت كما قلنا تبدا بالاوفر دومبلوا فاليد، الاوفر دومبلوا فاليد هذايا يتصب في الاغيما، يتصب في الاغيما على اساسه الميفي تبعث لك انفيتاسيون على خاطر انت عندك اوفر دومبلوا فاليد، وسولون لي كريتير هي دو سيليكسيون كيما قلنا المره اللي فاتت عندك اوفر دومبلوا عيطت له، الديرنيير اكستراكسيون ما عيطت لهمش هذومك، اما سا نوبيش اما نورمالمون اللي يجي اوفر دومبلوا يكون هو بريوريتير بور افوار لانفيتاسيون. تجيك لانفيتاسيون تعطيها الورق بتاعها تخلصها في الفري غوفرنمونتو، بعد 6 شهور تعطيك السيرتيفيكات سيليكسيون بيرمانون وانت مازلت برا في ليترونجي مازلت ما جيتش، دونك تاخذ السيرتيفيكات سيليكسيون بيرمانون وتصب الدوموند نتاع الريزيدونس بيرمانونت نتاعك للفيدرال اللي الديلي نتاعها توا واصل 22 شهر. معناها ان امبلويور صب دوموند ولا اوفر دومبلوا فاليد يقعد يستنى الكانديدا نتاعو نقولوا في 22 بلس 8 28 موا، هذايا النورمال. باغ كونتر شنو الحاجه اللي فيها لوفر دومبلو فاليد؟ هي اسهل من ليتود دامباكت سور مارشي ترافاي. انا باش نوريكم توا الفورمولير اللي هو معناها لومبلويور اي امبلويور اللي اكزيج سولمون اللي لومبلويور عنده 12 شهر في كيبيك يخدم، معناها عنده شركه معامل ديكلاراسيون فيسكال نتاعو او موا نتاع 12 بروميي موا ينجم يعمل اوفر دومبلوا. ان اوفر دومبلوا فاليد سي ان انغاجمون
اللي هو il va réserver une place للسيد حتى لوين يجي en tant que résident permanent، مش كيما الأخرى باش يجي en tant que résident temporaire. هذا هو الفرق الكبير ما بيناتهم. Donc l'offre d'emploi il mène à une résidence permanente يصبها في الأغماء وتاكسيليري البروسيسوس دو سيليكسيون السيرتيفيكات de sélection permanent، وفي نفس الوقت elle est moins معناها plus facile et moins coûteuse. علاش الفري نتاعها 200 دولار هكا هو. l'offre d'emploi valide. نوريكم شنو هو الفورمulaire اللي عمرو هو الامبلويور تفهموا شنو هو الديتاي وشنو هي كيفاش يقولوا هما les exigences documentaires نتاع l'offre d'emploi valide باش هكاك l'employeur يكون admissible. Donc الفورمulaire هذا يتسمى ال A0700EF. شكون يعمروا un employeur et vous souhaitez embaucher un ressortissant étranger pour un emploi permanent. شفت نسطروا عليها permanent مش temporaire. Donc انت اول حاجه avant de présenter la demande vous devez effectuer des démarches pour pourvoir le poste de main-d'œuvre local. Si vous n'êtes pas parvenu à pourvoir le poste, à la suite de ces démarches, vous pourrez alors présenter une demande de validation d'une offre d'emploi permanente. كما قلت لكم يعمل les démarches نتاعو اللي هما souvent 30 jours publication d'un offre في الكي جي في الجيشي d'emploi في les sites de recrutement. دونك هذايا هو الدوموند وتوا الفورمولير هذاك تبعثو للمينيستير معاه لي فخي نتاعو. في الاخر هما يترتيوه ويرجعوا لك الريزولتا. دونك نرجعوا نشوفوا الفورمولير هذا شنو فيه. نلقاو فيه لي رونسينيومون تاع لونتربريز، الاسم لونتربريز، النيميرو داسيغ ناك نتاعها، النيميرو دونتربريز في الكيبيك، تعطيو التيب نتاعها بوبليك بارا بوبليك بريفي كوميونيتي ريليجيوز ولا اس بي ال اللي هي اورغانيزاسيون سون بوت لوكراتيف. وقتاش الشركة تجدد، وقتاش بدات لاكتيفيتي نتاعها، هذا تلقاوه في ريجستر كوميرس الشركة تلقاه، النومبر دومبلوي في طون بارسيال والنومبر دومبلوي في طون بلان، l'adresse نتاعها، البيرسون ressources معناها ديريكتور ولا جيرون يحط لانفورماسيون، ressortissant étranger السيد اللي في ليترونجي شكونه، شنو هو اسمه كذا وكذا، تحطوا لي كوردوني نتاعو ومن بعد تحطوا له الرونسينيومون دو لوفر. لوفر نقولوا احنا ان كونتابل وين باش يخدم، لوفر كونتابل تحطوا سي ام بي 1111 ومن بعد تعدل لادريس نتاع اليو ترافاي، تحط له لي كونديسيون هذوما الكل نورمالمون يكونوا في لوفر، مش في لوفر في الكونترا دو ترافاي نتاعك، قداش يخدم، السالير نتاعو hebdomadaire، قداش عنده فاكونس سولون لي ريغلومون اون فيغور ولا سولون كان ثم كونفونسيون نتاع السانديكا نتاعهم يحط النومبر دور و دو جور ولي كونفونسيون كوليكتيف اللي ثم سا ديبوندرا للكريتير نتاعهم. هذه بالنسبة تحط لي ديتاي هذوك الكل. من بعد indiquer les raisons qui vous incitent à faire appel à ce ressortissant étranger, expliquer l'impact de sa présence، معناها تحطوا شنو هو ce qui distingue l'employé هذا اللي تجيبه من برا، شنو بيجيب لك إضافة للشركة نتاعك. مثلا نقولوا احنا par exemple un cuisinier il a une expertise في cuisine مثلا نقولوا احنا في الكويزين ازياتيك ولا كويزين اورينتال، عنده اكسبرتيز اللي هو ما لقاهش الاوفر دومبلوا، على هذاك باش يجيبهم. ولا باغ اكزومبل نقولوا احنا مثلا في سونتر ديستيتيك نقولوا واحد، نقولوا امراه تعرف تعمل الحنه ولا تعمل الحرقوس تراديسيونيل ولا جونر دو تاتواج سوفيستيكي افيك ان برودوي، الفو ديستانغي معناها تعطيه الفالور اجوتي اللي هو باش يجيبها للشركه نتاعو. وتقول انت كيفاش vous avez évalué les compétences بتاع الريسورتيسون étranger نتاعك، معناها كيفاش عملت له ان تيست بسيكوتكنيك، عملت له فيديو كونفيرونس، طلبت دي ريفيرونس من عند دي زومبلويور نتاعو القدم هما جاوبوك، معناها بور ايفالوي لي كومبيتونس نتاعو طلبت له لي زاتيستاسيون دو تكنيسيتي، عنده دي كومبيتونس سوبليمونتير مثلا اكسبرتيز في دون دي موديل في الانفورماتيك اللي ما نعرفش je dis n'importe quoi معناها. dans ce sens il faut distinguer et باش توريك كيفاش انت tu as évalué le ressentiment نتاعك. ينجم يقول لك جاك هو عمل فيزيت، عملت له تيست سور بلاس، هذاك تطلب له فيزا ويجي على روحه. ومن بعد تحط له اسكي لي بريزونتمون امبلوا، كانوا يخدم تحط وي، كانوا ما يخدمش تقول تحط نو. هذايا هو بالنسبة للواحد زيد رونسينيومون كومبلي لوفر، تحط له ليست دي تاش شنو باش يخدم السيد، و avec une répartition معناها temporaire pourcentage نتاع الوقت قداش باش يخدم، شنو باش يخدم. هذه ينجموا il se base sur
descriptif نتاع CMP ينجموا يديفلوبيها dans ce sens. الفورماسيون أو l'expérience تحط لهم هنايا لي زيكزيجونس نتاع البوست هذاك شنو هو لازمو، مثلا كونتابل تقول لازمو ان ميتريس ولا يميتريزي دي لوجيسيال ولا دون سو سونس. والاكسبيريونس شنيا لازمها معناها الى مانيبيولي خذا لي غون ليفر يتريتي لي رابور ولا لي زيتا فينونسي دي نابورت كوا معناها كل ميتيي وشنو هي السبيسيفيسيتي نتاعها. هنا كان ثم دي سبيسيفيكاسيون بارتيكوليير تحطهم. شنو شنو حاجتك الإضافة معناها souvent هذيك هي la plus importante اللي qu'il faudra distinguer les ressortissants étrangers pour معناها contre ceux qui sont ici. هنايا من بعد تعمل ديسكريبتيف نتاع ايش عملت انت في الريكروتمون، عملت دي زابيل دوفر دي زوفر دومبلوا، ما جاني حد، قداش من واحد جاك وعلاش رفضتهم، هذا ينجم ديفلوبيها دون سو سونس. هذايا هو بالنسبة للفورمولير، ومن بعد تصحح تعمل دي ديكلاراسيون نتاعك، تصحح انت ويصحح هو وديبوزيو لا دوموند. معناها هذايا معناها سي ان فورمولير اسي سامبل، معناها اني با اوسي سوفيستيكي كبير برشا قدام اليو ام تي. اليو ام تي فيها دي راسيو يتحسبوا فيها، معناها ان دوسي بلوتو تكنيك اكثر منه فورمولير رومبليغ، الاخر متكنس اكثر. اليو ام تي اصعب. بالنسبة للوفر دومبلوا فاليد، هذا هو اللوفر كي يبدا عندك الديبوزي تجيك الريبونس، تعطيك الريبونس افيك ان اتيستاسيون دوفر دومبلوا فاليد، وتجيك معاها نيميرو دو ريفيرونس انديفيدويل ونيميرو دوسي. النيميرو دوسي هذاك اوتوماتيكمون باش يتصب في الباسان اغيما، تولي مطلوب للميغراسيون. ليميغراسيون تلقى عندك لوفر دومبلوا تعيط لك انفيتاسيون بلو رابيدمون. هذا هو لوفر دومبلوا فاليد اللي سامبل. La difficulté هو l'employeur qui voudra s'engager في processus نتاع offre d'emploi valide. أنا نقولوا offre d'emploi valide c'est une réservation d'une place، réserver لك بلاصتك العامين القدام. شكون هو l'employeur qui acceptera de entamer une démarche. Elle est simple، ما فيهاش حاجة كبيرة معناها صعيبة اللي difficile pour avoir un offre d'emploi valide، mais trouver l'employeur qui acceptera de réserver une place اللي انت باش تجيه بعد عام ولا بعد عامين ولا توا هاو 28 موا. شكون لومبلويور اللي خاطر هو لومبلويور حاجته بوست، حاجته بيه توا، حاجته بيه توا، وريزيرفي لك بلاصه ويمشي يلوج على امبلويور من جهه اخرى، ولا يعمل لك ديمارش اون ميم طون نتاع اليو ام تي سي ا كيو باش تنجم تجي انت في 6 اشهر. وهكا لوفر دومبلوا فاليد نتاعك يقعد بعد عامين تاخذ ريزيدونس. هذا ينجم ديمارش يمشي il déclenche deux processus en même temps, mais reste à voir avec les employeurs. ديما الربط والحل في يد les employeurs s'ils décident à faire ainsi. شنو هو l'avantage نتاعها؟ معناها les démarches هذه en parallèle بالنسبة les candidats اللي في الكاتيجوري سي اللي يجيو offre d'emploi معناها travailleur temporaire نتاع 6 أشهر معناها في الكاتيجوري سي. دونك يحاول يلانسيو يو ام تي شنو اسمه اوفر دومبلوا فاليد. كي يوصلوا هنايا علاش؟ على خاطر كي يوصلوا هنايا العرف نتاعو il sera exempté من لافيشاج، خاطر هو يخدم عنده ديجا، معناها اني با ما يعملش افيشاج ويعمل ابل دوفر وهذاك الكل. نو، عنده لومبلوي يعمل له اوفر دومبلوا فاليد، هذا يدخل في البلان دو ترانزيسيون وفي البلان ديتابليسمون تاع الكانديدا، يعاون فيه باش يولي ريزيدون، خاطر هو جايبو تومبورير باش يروح بعد عام، هو يحب يخليه. دونك يلانسي له لوفر دومبلوا فاليد باش ينجم ياخذ بيه هو لا ريزيدونس بيرمانونت بالنسبة ليه هو. و دون ان دوزيام ليو كي ياخذ السي اس كيو نتاعو ينجم يديبوزي ان بيرمي دو ترافاي اوفير للكونجوا نتاعو باش يجي بعد 6 اشهر، ما يقعدش يستنى العام ولا العامين خاصة في الكاتيجوري سي. دونك il devra lancer un offre d'emploi valide. هذايا بالنسبة للوفر دومبلوا فاليد. شكون عنده سؤال دون فيما يخص هذا الموضوع؟ دونك نرجعوا للسؤالات. Combien de frais pour postuler la candidature entrée express؟ هذا سؤال يطول شرحه لأنه يتطلب تفصيلا، لأن الأنتري إكسبريس معناها تتقسم سوا اون انتري اكسبريس اوردينير اكستراكسيون ديريكت، سوا بنوميناسيون بروفينسيال نوميناسيون تاع بروفانس واحدة، ولا باش تصب ال 4 5 بروفانس، معناها سا ديبوندرا.
ولي زونوغيغ هذوما يتقسموا. هذايا بالنسبة si vous optez pour un service d'un professionnel. بالنسبة ليك أنت toute seule عندك les frais 1040 دولار للفيدرال وتزيدهم les frais نتاع chaque province que vous voulez dépenser. Des astuces fiables pour la preuve de fond, car si cela m'empêche vraiment. Les preuves de fond, souvent les gens, ils s'empruntent via des attestations de dons, معناها يعطيهم des attestations de dons. بعد كي نوب عليهم ربي يرجعوا ولا هو دون يتسمى عطاوه لهم معناها بمقتضى بإرادتهم معناها اللي هو مش باش يرجع له. أما هذوما ينجم يلقى باب معناها باش تلقى دي فون. أنا أستاذ إنجليزية في جامعة في الخليج، عمري 27 وعندي مستوى C1 فرنسي مع تجربة 2 سنوات. هل أستطيع؟ طبعا تستطيع، وأنت من المفضلين في برنامج الفرنكوفونية للأونتاريو، أشجعك على الإكسبرس أنتري. ماستر جيني سيفيل مطلوبة؟ إذا وي شنو هو نيفو اللغة؟ الماستر si vous aurez un master plus une expérience de 2 ans plus un niveau 9 de français, l'entrée express directement. Prof, éducation physique sportive مطلوبة. Je ne peux pas détailler tous les métiers en demande. Mais les métiers en demande dans chaque province, vous allez avoir. ما عنديش encyclopédie des centaines de métiers. Mais il faut chercher le CMP et la liste des métiers en demande في les provinces. مطلوب sport, tous les domaines sont demandés, tous les domaines. معناها السيليكسيون ما تتلهي مش بالدومين seulement. Il y en a plusieurs critères. عمر expérience conjoint هذوما الكل يدخلوا. بربي entrée express لازم TCF Canada ou bien أي TCF. Non, entrée express il faudra TCF Canada ou le TEF Canada. Et je recommande le TEF Canada car le TCF Canada il n'est pas acceptable par plusieurs autres provinces. Il n'est pas reconnu encore par d'autres provinces. معناتها تنجم تكون تعيط لك province كيما نوفيل إيكوس وتقول لك اعطيني التيف ما نستعرفش بالTCF Canada. J'ai eu un contrat et une avocate mandatée par l'employeur déposer le dossier, ça fait une semaine. Est-ce que ça me rassure que les MT soient... Non, non, il n'y a pas de garantie. C'est une demande, ça a un résultat après 4 mois, vous aurez soit positif, soit négatif. Tout dépendra de votre employeur, c'est pas de vous. تعرفش على l'employeur نتاعك اللي معناها dans le règle de l'art ولا عنده des problèmes ou tu sais pas, انت تعرفش. Je pense pas que l'employeur a des contraintes pour ne pas faire parvenir un employé. Espérons bien, on espère qu'il n'aura rien ou vous aurez un UMT positif. Comme ça, vous aurez votre permis de travail facilement. BTS sont maintenant appareils informatique et réseau. C'est un domaine, tout ce qui est informatique et réseau, il est demandé dans toutes les provinces. Génie civil aussi. Diplôme infirmier, les sentiers kiff, ils sont demandés. Est-ce qu'il faut passer une test de langue avant de remplir ARIMA? Non, c'est pas obligatoire, mais c'est difficile d'être extracté sans avoir un test au préalable. كيف باش يختارك هو؟ تخش عليك انت عطيته السي في تقول له ما نعرفش نحكي. هو باش يختارك على السي في هو لاغيما سي ان سي في سي اون ديكلاراسيون دانتيغي تقول له انا راني ماخذ دبلوم وما تقولوش راني نعرف نحكي فرونسي يمشي اللي يعرف يحكي فرونسي il va choisir l'autre c'est simple. C'est ça. Tout le monde dit que c'est les frais, mais c'est ça l'immigration. Personne, man. L'immigration, il doit suivre les règles de l'art. Comme l'immigration, c'est coûteux, صحيح, mais personne n'oblige personne. Man. اللي ما يحبش يقعد في بلاد ولا يمشي لبلاد أخرى. C'est simple. Man. La question elle se répète. Pourtant, l'IGB نتاعها سهلة. C'est offre et demande. On te propose un service avec XXX critères. Si vous satisfait, تفضل مرحبا. ما تحبش بدل. Il ne faut pas contourner et essayer de trouver. Non, واضحين برشا هما في الحكاية. Licence en sciences de gestion financière. Plus 15 ans d'expérience, niveau 9. S'il vous plaît, je ne peux pas faire des évaluations personnalisées. أقل حاجة نجم تم السيت نتاع CAC, vous pouvez évaluer votre admissibilité à site gratuitement.
Si vous optez pour un service professionnel contre des honoraires, souvent entre 100 et 200 dollars, هذوما les frais بالنسبة les professionnels réglementés, امشيو l'agence يعمل لكم calcul de score détaillé avec des يعمل لكم décortiquage ويعطيكم معناها البوسيبيليتي بالنسبة للبروفانس. On assure ce service. بالنسبة l'évaluation هكاك اعتباطية on peut pas faire elle n'est pas fiable معناها. Elle n'est pas fiable ou ça mène à l'erreur ou beaucoup ils ont eu des dossiers refusés pour cette contrainte surtout من الأول يستغلها يقول لك 100,000 ولا 200 ولا je sais pas combien يقول لك 200,000 ولاية تنقدهم واحد يقد واحد ومن بعد يخسر فلوسه الكل. Avec un total de 72 points et un score 3,80, j'ai une chance pour entrer express, un couple et un bobo. Non, vous n'avez pas كيفاش يقولوا هو de chance, sauf pour les provinces. لازمك تلقى un programme من les provinces qui répond à ton profil اللي هو CMP نتاعك au niveau de langue. Donc هنا لازمك معناها une évaluation plus approfondie في niveau des provinces. ننصحك تعمل évaluation chez un professionnel pour cerner le programme adéquat اللي تنجم تدخل منه. أما 384 vous êtes loin خاطر score d'extraction 462 تو. Technicien supérieur génie civil, expérience, c'est pas. سامحوني, je peux pas faire les évaluations personnalisées هكا. technicien, si c'est possible مرة تحكي لنا على programme pilote اللي مناطق ريفية côté anglophone. اوكي, هذا programme pilote جديد عملوه نحكي لكم عليه إن شاء الله مرة. Est-ce que je peux changer le passeport avant de remettre à l'ambassade pour permis de travail pendant l'étude de dossier? Oui, bien sûr. Maîtrise en finance ESG, je vais avoir un diplôme BTS non homologué en Tunisie et j'ai un niveau développé 1. Je peux postuler. Il faut avoir un diplôme homologué reconnu surtout. Il y a un de chaque diplôme avant d'entamer la démarche avec le Québec ou avec le Canada de façon générale. Il y a soit évaluation comparative diplôme le Québec ou il y a EDE. يشوف الدبلوم نتاعو مقبول ولا كان مش مقبول, c'est pas la peine de perdre son temps et son argent. BTP en cuisine est demandé, oui, bien sûr, il est fortement demandé. Je vous invite à postuler le recrutement Tunisie. تم recrutement توا campagne في نوفمبر يظهر لي باش يمشيو لسوسة. postule, il recrute beaucoup de candidats les cuisines, طالبين des cuisiniers. Essayez de tenter votre chance. هذا ينجم يكون لك باب باش تعمل résidence permanente par la suite. Ok, j'ai un agrément de Canadim, Renault, agrément de quoi? J'ai pas, non, agrément à tourner, est-ce que c'est légal? Agrément de quoi? J'ai pas compris. Qui donne des agréments sur à quel niveau? Je vois l'agrément. À tourner, est-ce que c'est légal? Canadim, peut-être vous parlez d'une agence, des firmes d'immigration, عملت évaluation préliminaire gratuite وقالت لك vous êtes admissible. C'est pas un agrément, ça, c'est rien du tout. D'ailleurs, قالت لك اللي peut-être vous êtes admissible, veuillez le contacter, payez vos frais initial d'ouverture de dossier, باش يعملوا لك un rapport préliminaire. Si vous voulez prendre leur service, vous continuez avec eux, c'est ça. Ce n'est pas un agrément. حتى حد ما يعطي agrément في l'immigration. J'ai une sœur au Québec, est-ce que je peux postuler directement au Québec ou non? Non. Vous rentrez dans le même bassin ARIMA comme tout le monde. L'avantage اللي تجيبوا لك أختك une fois يعيطوا لك تولي تزيدك 3 points في السكور. معناها vous serez avantageuse devant les autres باش تاخد une acceptation. معناها pour dépasser le score de sélection اللي هو 51 كأنك وحدك كأنك معرسة 59. Ok, on a encore 7 minutes. Inch'Allah نحطوا les questions كان تحبوا نجاوبوك. كما قلت لكم معناها sincèrement مش vraiment معناها sincèrement je vous conseille surtout d'évaluer, faire des évaluations préliminaires pour être sûr اللي هو اللي نتوما vous serez admissible dans n'importe quel programme.
ما تعملوش برشا على l'évaluation هذه en ligne ou les évaluations gratuites, elles sont pas fiables. Parfois, il y en a des fautes. Investissez, ما تعملوش procédure مع des consultants ولا des avocats. Non, اعملوا évaluation préliminaire هذيك الأولانية مع بروفيسيونيل ومن بعد قد وحدكم. أنا أنصحكم أكثر من هيك، قد وحدكم يعني اربحوا فلوسكم، أما أو موا كي تبدا الباز صحيحة، تبدا عارف اللي أنت ماشي في الطريق الصحيح، مش تبدا تقول أنا جو سوي أدميسيبل في لونتري إكسبريس وهذا مشى عمل التاف والآخر عمل لو دي أو والآخر كل شيء ومن بعد هو ني با أدميسيبل خاطر هو في الكاتيجوري سي ما يعرفش. فيت اتونسيون دون سو سونس، مشات عليه التاف ومشات عليه الفلوس هذوما قرابة المليون واش مشاو عليه. فهمت؟ Faites vos évaluations préliminaires en bas, débordez-vous pour continuer toute seule. تنجم تقدوا toute seule, c'est pas aussi délicat, mais il faudra faire attention. Il y a des rouages techniques, il y en a des pièges. Faites attention. Vous allez gagner seulement les honoraires. Au lieu de. Je connais سؤالات. Ok. Quand ils vont faire la sélection جاوبت عليه، ارجع الفيديو هذا تنببليه، ارجع من الاول الكل جاوبت على السؤال هذا ربع ساعة كامل. Les aides-soignants sont-elles demandées au Canada? Oui. عندك surtout في ال aides-soignants les proposés bénéficiaires مطلوبين بالكدا. Comment faire les équivalences des diplômes homologués en Tunisie? Merci. Il y en a une démarche l'homologation معناها l'évaluation comparative تتعمل في الكيبيك. On assure ce service contre des honoraires. تنجم تكونتاكتي البيرو نتاعي، on peut te faire cette équivalence. Soit le fédéral, soit le Québec كما تحب انت، mais contre des honoraires نخدموا على رواحنا كما يقول. Pour le 12 000, est-ce qu'il est obligatoire toujours dans le compte pour l'entrée? Oui, obligatoire. Je suis actuellement étudiante à l'université, j'ai un permis d'études à temps plein et je viens d'avoir une offre d'emploi ici au Québec. On va recommencer la procédure pour avoir le permis de travail. Est-ce que le fait que j'ai un permis d'études ne sera pas un obstacle pour obtenir un permis de travail? Non. Si vous aurez votre permis de travail, il faut désister من les études. خاطر تبدل البروفيل نتاعك لازمك تبدل. خاطر en tant qu'étudiant, vous n'avez le droit qu'à 20 heures par semaine. ولا يعمل لك offre d'emploi بتاع 20 heures par semaine pour pouvoir continuer dans le même sens. Mais انت خديت offre d'emploi بدل. Arrête les cours كان ما تحبش عندكش ambition académique وقف les cours وكمل في le permis de travail. Au moins une année pour être admissible لل PEC. Mais faites attention, faites attention, faites attention. خاطر ثم un projet de loi باش يليميتي l'accès لل PEC بالنسبة لل permis de travail ouvert باش تولي في الليست دي ميتي اون دوموند. معناها تنجم انت تبدلت الشقلالة هذه الكل ومشيت خدمت مع السيد وبعد عام جيت باش تصب في الباك تلقى روحك البروفيسيون نتاعك مش مطلوبة، دونك vous serez plus admissible. ثم بروجي لوا مازال ما ولاش لوا، مي mettez ça en tête. BTS cuisine مطلوبة ال BTS cuisine. BTP électronique oui. Électronique, le BTP à savoir, il faudra vérifier, je ne peux pas te mener à l'erreur. لازم تثبتوا البي تي بي نتاعك سورتو في السكور. لو تاف كندا يتحسب الكل ولا كل بروف وحدها؟ يعني لازم لي 4 بروف نجيب فيهم سي ان؟ وي الفو لي 4 بروف تطيح في واحدة تعاود الكل. Créer ma propre société de vente est-elle une expérience dans Arima? Oui, en tant que gérante de comment dirais-je, vente en détail. أعطينا نعملوا l'évaluation. Vous pouvez contacter l'un de mes bureaux هاكا l'email ثم l'adresse de mes bureaux كلم واحد منهم يقدوا لك l'évaluation comparative. Master en économie spécialité monnaie finance et banque avec 2 ans d'expérience مطلوبة. Oui, l'économie ou le finance مطلوبين. Est-ce que pour entrer express, est-ce que la preuve de fonds se fait avant de créer le profil ou bien une fois l'extraction en fait? كي تعمل البروفيل نتاعك معناها tu vas t'engager solennellement باش تقول له راني عندي مثلا 13000 دولار في الكونت، اما باش يطلبوا لك البروف كي تجيك l'extraction. J'ai un diplôme de commerce international ما فهم كي comme je peux postuler.
tout le monde peut postuler, mais il y en a plusieurs critères à évaluer. Moi, j'ai le diplôme seulement. Il y en a une combinaison de critères. Et faites une évaluation préliminaire. Un rapport préliminaire في agence ولا autre le site vérifie l'admissibilité. Il y en a plusieurs critères. L'âge, العمر, l'expérience, le diplôme, le conjoint, العمر, الصغار, كلهم يدخلوا هذوما. Est-ce que la preuve de fond, ça fait ok. Quoi de neuf sur Arima? J'ai parlé 15 minutes au début de cette vidéo. ارجع الفيديو من الأول تلقى لي شنو حكيت لكم. Mon mari a une maîtrise en informatique appliquée et gestion avec 7 ans d'expérience en ressources humaines. Est-ce que مطلوبة oui ou non? Ça dépendra de l'âge. Oui. مطلوبة من ناحية مطلوبة mais il faudra évaluer tout le profil. Domaine agroalimentaire, oui, مطلوب. Je suis un jeune Algérien intitulé d'un diplôme d'ingénieur en métallurgie. Avec 7 ans, est-ce que j'ai de la chance? Si vous justifiez un bon niveau en langue française, vous aurez une chance même pour l'entrée express. Oui, vous avez de la chance. Lazer Abdelkader, c'est riche, gestion financière. Oui, tout ce qui est finance. Attends, tout ce qui est finance, tout ce qui est informatique, tout ce qui est génie, mécanique, ingénierie, génie civil, euh, هذوما كيفاش نقولوا هما cuisine, restauration, gestion, كلهم مطلوبين كلهم on demande. Combien ça coûte le traitement de dossier chez Bienvenue Canada? Coût général et merci, ça dépendra du profil, ça dépendra du programme, ça dépendra des options que vous voulez, ça dépendra du service que vous voulez octroyer. Contactez une conseillère 30 minutes gratuite تفسر لك toute la procédure tous les frais اعمل حسابك وتوكل على ربك. اوكي قداش يلزمني فلوس pour toute la procédure de l'immigration au Québec. Ça dépendra كان باش تقد وحدك باش تكلف لك ابوبري في ال4 ملايين. كان باش تقد وحدك كان avec une agence il faudra prévoir في 7-8. محمد يونس حمود permis semi poids lourd chauffeur est-ce que je peux? Les, les semis هذوما مطلوبين في l'Alberta mais dans un programme spécifique il faut avoir un contrat de travail معناها c'est pas simple les soudeurs مطلوبين بالكدا زادا بالكيبيك 40 ans d'âge est-ce que j'ai de la chance vous pouvez avoir de la chance si vous avez les autres critères qui ما يكونوا élevés معناها عندك un bon niveau عندك une bonne expérience diplôme oui vous pouvez avoir de la chance il n'y a pas de limite surtout في l'entrée express vous pouvez تنجم. اوكي فورماسيون سوتيان انفورماتيك تنجم تخدم بها غادي بعد ما تعملها دي او بي. وي وي بيان سور ثم لوفر ثم الدوموند موجود بزاف باش نقول موجود. je suis je suis très je suis je souhaiterais contrat de travail. On n'assure pas les contrats malheureusement, il faut contacter les employeurs. Plomberie oui, نجارة l'aluminium il faudra avoir un diplôme reconnu dans ce sens. هذا هو بالنسبة اليوم بالنسبة لللايف هذايا كيما قلت لكم. جو بروفيت دو لوكازيون باش نقول لكم اللي عندنا سيرفيس اللي هو رابور بريليمينير كومبلي اللي يعمل لكم ايفالواسيون على تو لي بروغرام بروغرامات الكل محلولة والادميسيبل ا ان مومون دوني. معناها ليفالواسيون فيها ليفالواسيون تاع الكيبيك فيها ليفالواسيون تاع لونتري اكسبريس ترافايور كاليفي اكستراكسيون ديريكت ومعها ايفالواسيون حسب لي بروغرام دي بروفانس المحلولين الكل. معناها كان نيو برونزويك محلولة نعمل ايفالواسيون على نيو برونزويك على لونتاريو على مانيتوبا نوفيل ايكوس بريتش كولومبيا ساسكاتشيوان كله اللي يبدا محلول عندك فيه شانس vous aurez une recommandation des conseils pour postuler في l'offre هذايا. n'hésitez pas à contacter nos bureaux les adresses نتاعنا محطوطين في السيت autre le bienvenu-canada-immigration.com tous les coordonnées تنجموا تكونتاكتيهم ومرحبا بكم. هذا هو بالنسبة لليوم إن شاء الله نتقابلوا مرة أخرى نفسر لكم نعطيكم دي ديتاي نعطيكم دي سيكسيون للمواضيع تحبوا نحكي لكم عليهم. ما عندنا حتى إشكالية dans ce sens. On achemine des conseils gratuitement pour tout le monde, rien pour vous aider. Dans ce sens, ça n'empêche, nous sommes une firme d'immigration accréditée. Pour ceux qui optent pour un service professionnel, ils profitent de notre expertise dans le domaine et نجم يكلمنا
ويطلع كندا كيما غيره اللي طلعوا معناها. on manque pas de témoignages dans ce sens. les candidats نتاعنا الحمد لله ثم اللي وصلوا déjà ils sont bien installés déjà. وهذا هو من نعمة ما عند ربي كما يقول. هذا هو بالنسبة لليوم، ويعطيكم الصحة، وإن شاء الله في فيديو آخر. اختيار العمالة الأكفاء للهجرة من تونس إلى كندا هو قانون جديد دخل حيز التنفيذ منذ أواخر شهر جوان الفارط بالكيبك. قانون أثار جدلا واسعا قبل صدوره، وسيهم العديد من الشباب الراغب في الهجرة إلى كندا. دخل قانون اختيار العمل الكفء للهجرة إلى كندا حيز التنفيذ منذ جوان الفارط، والذي يتضمن عملية انتقاء المترشحين حسب المهارات المهنية لطالبي الهجرة، وفق ما أكده المستشار القانوني المرخص للهجرة إلى كندا سيف الدين شوشان. قانون اختيار العمل الكفء متاع الكيبيك اللي دخل حيز التنفيذ في 27 جوان اللي فات، بعد مداولات في قانون وعرك وماشي معناها مباحثات قانونية جرات صادقوا على القانون رقم 9 اللي بمقتضاه الكيبات ولات تختار تنتقي العمل الكفء. أول حاجة هي الديكلاراسيون دانتيغي، هذه الترشح هذه تجرى بصفة مجانية، معناها نقولوا هي بلاتفورم الكترونيك، تحط السي في نتاعك ولا البروفيل نتاعك في الباسان دو كونديداتور. اون فوا اختارتك معناها الهجرة انتقاتك معناها حسب المواصفات اللي هي تحددها، تستدعاك باش تصب المطلب الرسمي. المطلب الرسمي هذا التعيير نتاعو يجرى حسب اون غري دو بونديراسيون، جدول نتاع تقييم. الجدول هذايا بالنقاط معناها توت اوبجيكتيفيتي، ما ثماش محاباه ولا ما ثماش اختيار هذا على كون هذا، جدول تنقيط فيه سكورينج. لازمك تفوت 50 نقطه كان كنت عازب، ولازمك تفوت 59 نقطه في متزوج، معناها ملف نتاع عائله لازم يفوت 59 نقطه اختيار. اذا تعديت لي ليميت معناها لي بوان دو سيليكسيون اوتوماتيكمون تجيك بطاقه الاختيار نتاع الكيبيك اللي هي سيليكسيون سيرتيفيكات سيليكسيون بيرمانون، اللي بمقتضاها تقدم مطلب للفيدرال باش يعطيوك كارت دو ريزيدونس. ويطمح معظم الشباب للهجرة إلى كندا لتغيير ظروف عيشهم أو البحث عن فرص للعمل هناك. طموحاتي بالطبيعة أني نخدم، فوالا أني نخدم بالكدا، نحب نعيش بالباهي، فهمت. بالطبيعة الفلوس الناس كلها تحب عليها، فهمت. بتنجم تعمل حد شيء كان ما عندك فلوس، ونحب نقري صغاري بالكدا. هذا وحذر شمس الدين شوشان من وجود مكاتب وهمية للتحايل على الراغبين في الهجرة إلى كندا.